السلام علیکم گلیں چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءِ تہا۔ گلیں چاروکاں، مرچی ما گپ جنیں استاد نصیر ءِ پیت بند 19 ءِ سرا۔ گلیں چاروکاں، ما وتی ویڈیو ءَ دیما بہ براں، من شمارا یک ریکویسٹے کناں کہ منی چینل ءَ سبسکرائب بکنیں۔ اگاں کسی ءَ سبسکرائب نہ کتا گڑا الم سبسکرائب بکنیں، پرچا کہ بلوچی زبان ءِ درائیں گشندہانی البمانی باروا و نوکیں البمانی باروا و دگہ میوزک پڑا ہر چیزے کہ بی شمارا ہمدا اپڈیٹ انشاءاللہ تعالی ملاں۔ گلیں چاروکاں، بیا رویں وتی ویڈیو ءَ ما دیما بریں۔ استاد نصیر ءِ 19می البم ءِ نام سہب ءِ سمین۔ آئی شاعر و شاعرانی لڑ چو اے وڑا کہ گوں میتگ ءِ کاڑاں بہار علی گوہر، سا ہمیشیں گوں تو جانی در نئیتیں مہم ءِ شپانی شاد پرواز۔ درملک ءَ روتیں ہمسفر ظہور راج، امروز ءِ رنگاں شرتریں فیروزہ ءِ دانا منی مومن معراج۔ انچو مجنو ءَ بے ساراں قاضی مبارک، دل مئے قربانیں حاکم حکیم۔ قاصد برو منی حالاں بدے، حالاں بدے منی دوستا دل ءِ اولی بیگ۔ تانگاں مارا مسوچیں دل کبابیں پیسرا، دیدگاں ارساں مگواریں دل کبابیں پیسرا۔ مبارک قاضی۔ یا دلبر من ترا چاراں عبدالعزیز، روچے ہمراہ و ماہ ءِ سگوارے نذیر مراد۔ گلیں چاروکاں، سازگرانی رد و بند چو اے وڑاں کہ ریکارڈنگ شاداب اسٹوڈیو صدر کراچی، ریکارڈسٹ رضوان راجو، میوزک کمپوزنگ زڈ اے شانی، نور خان زیبی، بینجو کمپوزنگ استاد محمد علی محمد حسنی، بانسری راحت علی خان، ردم غنی بائی، مکسنگ اشفاق بائی، میسن رضا، آڈیو ماسٹرنگ حاجی آنل، آڈیو ترتیب نجیب نور۔ گلیں چاروکاں، اشت استاد نصیر ءِ پیت بند 19 سہب ءِ سمین۔ گلیں چاروکاں، اگاں شمارا مئے ویڈیو دوست بوت، لائک، شیئر، سبسکرائب کنگا بے حال مبیں۔ ملیں دگہ ویڈیو تہا، ہر کجائیں وش و وشحال باتیں۔